هادو هما البسطيلات ديالنا ديال اليوم، راه تيجيو زوينين. بريزونطاسيون ديالهم زوقوهم كما بغيتو، ديروا ليهم اللوز مهرمج، اللوز محمر، قرفه، كاين اللي دهناهم انايا بالعسل، دايره لهم اللوز من الفوق. هادو ماشي ديما كيداروا، غير هكا مره تفرحوا وليداتكم بالصحه والراحه. abonnez-vous à ma chaîne. Voilà, c'est des petits bstila marocaines traditionnelles, sont délicieuses. Partagez la vidéo. خليتكم على خير، مع السلامه. السلام عليكم ورحمه الله تعالى وبركاته. اليوم غادي نديروا واحد البريوات معسلين بحال الشكل ديال البسطيله. Voilà, aujourd'hui on va réaliser des petits crêpes marocaines, on appelle msemen, briouettes. Voilà, à base de poulet, oignons, amandes, persil et tous les ingrédients vous voyez ici, je vais les citer, plus la pâte que je vais vous montrer comment il faut la préparer. Voilà, خاص دجاج، بصيله، اللوز، قزبور، معدنوس، العسل، توابل. السلام عليكم ورحمه الله تعالى وبركاته. هنايا عندنا واحد الكيلو طحين، وواحد 2 كيسان ديال العنبه ديال السميده، 1 كيلو دو فارين، un petit peu de semoule 150 à 200 grammes. On va rajouter du sel, on va mettre du sucre, on va mettre une cuillère de l'huile d'olive, et puis on va rajouter de l'eau et on va pétrir la pâte pour obtenir une pâte élastique, pas trop dure. غنبقاو نعجنوها حتى تكون عندنا العجينه ما قاصحه ما جاريه بين وبين. فوالا نوتر بات لي بريت، il doit pas être collante، ما خصهاش تكون كتلصق، ما تكونش قاصحه. ها هي on va la laisser se reposer pendant 1 heure. غادي نخليوها ترتاح واحد الساعه، نغطيوها بالسوليفان. on va la couvrir, on va la laisser dans la machine. regardez la pâte, la consistance de la pâte. شوفوا العجينه ملي كتبقى وكتبقى تخليوها واحد 4-5 سوايع ولا الليل كامل. je vais mettre un peu de l'huile et je vais la mettre en boule. غادي نديرها كويرات باش يلاه ترتاح لينا. هنا كتشدوا اللوز ديالكم، كتسلقوه في الماء، كتحيدوا له القشور، كتقليوه شويه في الزيت وكطحنوه مع 2 معالق ديال سنيده ومعلقه ديال القرفه. voilà, vous prenez vos amandes, vous les mettez dans l'eau chaude 5 minutes, vous retirez la peau, vous les faites cuire dans l'huile ou au four, et puis vous les écrasez dans la machine avec 2 cuillères de sucre glacé et 1 cuillère de cannelle. كندير واحد نص معلقه، غير نص معلقه ديال الماء. هنا غادي ندير البصله ديالي. je rajoute les oignons. moi j'ai mis ici 4 gros oignons. il faut assez d'oignons pour faire une belle sauce. كديروا 4 ديال البصلات مشلضين coupé de cette façon là. je rajoute mes morceaux de viande en gros comme ça. ديروا مرصويات ديال الدجاج اللي بغيتو والحجم اللي بغيتو. ici il y a demi-verre de l'huile d'olive et mélangé à l'huile de table. كاينه زيت العود وزيت المائده هنا. واحد المعلقه ديال السمن، beurre salé 1 cuillère. ici il y a le gingembre, curcuma، البزار، كاين سكينجبير، الخرقوم، وكاين البزار. هنا كاين العواد ديال القرفه، لي باتون دو كانيل، لو سافرون اون كوب، باردون. كديروا الزعفران شعره، لو سافرون، لو فري سافرون، وكديروا المليحه وكتبقاو تحركوا. vous commencez à mélanger, il faut pas mettre de l'eau, c'est l'oignon qui va lâcher l'eau. البصله ديالكم هي اللي غادي تطلق الماء، غادي تخليوه يتقلى. vous allez les laisser dorer un petit peu, après vous diminuez un peu le feu et vous laissez vos oignons et vos poulets se dorer ensemble. شوفوا دابا هما هي الاميهات طلقات، البصله طلقات الاميها. دابا غنحيدو
الدجاج ديالنا. جو في ريتيري مي بولي لي ميتر ابار. تصيدوا هاد الدجاج ديالكم غادي تفرتوه من بعد باش غادي نردوه هنايا للكاميله. Après on va couper les poulets très très fines, très fins. Je vais ramasser tous les morceaux. Voilà, هما لي مورسو درتهم هنايا. ودابا هنايا غادي نزيد القزبور ومعدنوس. on va rajouter le persil, coriandre. غادي ندير العسل. اللي بغا يدير السكر يدير السكر. moi je vais mettre du miel. celui qui veut mettre du sucre il le remplace. اللي ما عندوش العسل يدير سنيده 5 د المعالق. je vais rajouter quand même un petit peu du cannelle. je vais commencer à tourner, bien tourner. غتخليوها تعسل. je vais laisser dorer jusqu'à ce qu'il y a plus de sauce. غادي تبقاو تخليوها تعسل. vous diminuez le feu. ذوقوا الملحه ديالكم وخليوها تعسل هكايا. راه هنايا فين غتكون البنه. راه ما درت شي الماء هنا. راه البصله هي اللي تلقات الماء ديالها. فوالا غادي نحيد داك العود ديال القرفه. je vais retirer le cannelle. la première fois j'ai laissé le poulet se cuire pendant 15 minutes. دابا كنخلي ديك الدجاج ديالي في الاول يطيب 15 دقيقه. من بعد كنعسل. j'ai fait dorer mes oignons. كنردهم هكايا شتي معسلين. دابا je vais rajouter mes poulets que j'ai coupés en petits morceaux. et ils vont terminer la cuisson. دابا غادي نديرهم هنا هانتوما كتشوفوا وغادي نخليهم يتعسلوا حتى ينشفوا. je vais les laisser à peu près 10 minutes sur feu très doux. خليهم واحد 10 ديال الدقائق حتى تحسوا بهذاك الشيء تعسل وديك المريقه بدات كتنشف. دابا من بعد تعسل هذا الشيء تعسل مزيان غادي نديرو حنايا في الكسكاس. وهذيك لاصوص اللي غادي تهود غادي تخليوها هي اللي غادي تدهنوا بها البريوات ديالكم. voilà la sauce qui descend, c'est ça. avec ça je vais badigeonner mes crêpes avec cette sauce là. voilà, maintenant je vais rajouter les amandes. غادي نزيد اللوز. اللي كيبغي يدير بسطيله كبيره كيدير اللوز مفرق بوحدو، ولكن كندير بريوات صغيورين ضروري خصهم تكون بحال هكا. voilà je vais laisser mon mélange se refroidir. غنخلي هاد الميلونج يبرد. هاد لافارس ديالنا غنخليوها تبرد ومن بعد غادي نبداو نعمروه. vous mettez votre pâte en petit boule comme ça. vous les laissez se reposer pendant 2 heures ou 1 heure comme vous voulez. غتخليوهم هكا كيخمروا واحد شويه يطوعوا يرطبوا باش كيجيو ساهلين. كتشدوا il faut prendre une pièce comme ça. شدوا واحد la pièce n'importe quelle pièce vous avez. vous étalez la pâte mais il faut pas appuyer au milieu. ما توركوش عليها من هنا من الوسط حيت غادي نديروا فيها داك لا فارس. غادي دهنوا هذه بشويه بالزيت. غادي ديروها هنا في الوسط وغادي تعمروها. غديروا القياس اللي بغيتو كبار ولا صغار ولا تعمروهم بحال هكا. ديك الساعه هنايا غادي نبقاو نجبدوا حيت راه جات كثيره. تبقاو تجبدوا وديروا هكا باش تجيكم مرقه مزيان. فوالا هادو راه ما كيضيعوش راه كتردوهم عاوتاني.
باش ما كتجيكم شي معقده دايره فيها بزاف العجينه. فوالا كيجيو بسطيلات زوينين وتقاده وحده، كيجيو تقاده وحده. من بعد غادي ندهنوهم بهاد لاصوص ديالهم اللي شاطت. فوالا دابا هذيك لاصوص اللي كتشيط لينا ديال الدجاج، لاصوص كي ريستي. فوالا جو في باديجوني مي بريوات مي بتي بسطيله، غدهنوهم بهذيك المرقه اللي شاطت لكم. فوالا بحال هكا. ومن بعد غادي تقبوهم هكا وفيت دي بتي ترو. Le four il doit être à 200 degrés et quand vous les rentrez, vous diminuez à 180. Vous le tournez tout doucement de l'autre côté comme ça باش يتحمروا للجهه الاخرى. غادي نقلبوهم. غادي ندهنوهم شويه بهاد المريقه. On va les badigeonner de nouveau. On va les laisser dorer. Voilà, je les ai sortis du four. Vous pouvez faire les dessins comme vous voulez. Voilà. ديروا الشكيلات اللي بغيتو. Là, je vais mettre les amandes au-dessus. Vous mettez du miel et puis vous mettez les amandes au-dessus. Cela aussi, j'ai mis du miel et j'ai mis les amandes aussi au-dessus. Les amandes affilées. Voilà, كتزوقوهم بالشكل اللي بغيتو. كديروا لهم بحال هكا. راهم كيجيو مقرمشين وكيجيو زوينين. هنا وهذه هي الوصفه ديال اليوم بالصحه والراحه.